دروت درہبات، شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شہ لچہ کار ملا فاضل ءِ گندانکی گوناپ کشی ءِ سرا گوستگیں روچ ءَ ما گپ جتگ ءُ مرچی دومی بہر ءَ گوں شما ہم تران ایں، ہم نیاد ایں۔ ملا فاضل ءِ بصری گوناپ کشی ءِ سرا گپ جنیں۔ ملا فاضل 1854 ءَ بیران بوتگ۔ میرزا غالب 1869 ءَ، بزاں چہ فاضل ءَ 15 سال ءَ رند۔ دگہ یک شاعرے کہ غالب ءِ ہم عمر بوتگ، ناطق مکرانی 1848 ءَ بیران بوتگ۔ ءُ گوشنت کہ گل محمد ناطق مکرانی ءِ سیادی چہ بلوچستان ءَ بوتگ۔ چو بزاں فاضل، غالب ءُ ناطق مکرانی ءِ یکیں زمانگ انت۔ ءُ فاضل ءِ کمال اش انت کہ چہ وتی دور ءُ زمانگ ءِ بلوچی شاعراں چہ ابید پیشی درزوانیں شاعراں ہوں تشے پدا نہ بوتگ۔ اگاں بیدل ءَ گوشتگ کہ نالہ دردم بہ ساز خاموشی گم گشت ہم، شوق غماز است می ترسم مرا پیدا کند۔ تا فاضل ءَ گوشتگ کہ سرمنی سودایاں شطرنجیناں، کپتگ چہ مات بنداں کبندیناں۔ اے سرجمیں شعر اگاں شما وانگ لوٹ ات، شہ لچہ کار ءِ تہا کہ است، تاکدیم 94 ءَ اے شعر نبشتہ انت۔ پدا مئے وشبہتی انت کہ مئے زبان بلوچی شایگان انت ءُ اگاں ما زبان ءِ ایدگہ جوانیاں یک کرا بکنیں ءُ بچاریں، تہ بلوچی زبان ءِ رسانک بزاں ابلاغ چہ ایدگہ کش ءُ کر ءِ زباناں توانا ءُ توانگرتر انت۔ پہ درور اگاں ما یک کوٹی ءِ تہا نشتگیں، ڈن ءِ ندارگ ءَ ہوں گندگ ءَ نہ ایں، چہ ڈن ءَ اتکگیں مردم ءِ یکیں گالرد ءِ گوشگ ءَ ڈن ءِ ہما چیز یا ساہدار ویژولائزڈ بیت ءُ مئے دیم ءَ ظاہر بیت ءُ ما ہما چیز یا ساہدار ءِ جنس، عمر ءُ قد ءُ بالاد ءَ زانت کنیں۔ یکے چہ ڈن ءَ کئیت ءُ مارا حال دنت کہ لیڑہے پیداکیں، ما زانیں کہ نریں اشترے پیداکیں۔ ءُ اگاں گوشی کہ ڈاچی پیداکیں، بزاں چہ پنچمی سال ءَ، بزاں چہ پراپ ءَ پد گڑا ڈاچی یا ڈیاچی کہ استیں گوشگ بیت۔ آ روبرکتی دمگاں ایشی ءَ ڈیاچی ہم گوشنت۔ یکے گوشی کوانٹے پیداکیں، گڑا ما زانت کنیں کہ ورنائیں یا شکر ورنائیں اشترے۔ یا اگاں یکے گوشی کہ ارے پیداکیں، گڑا ما زانیں کہ اشترے چکے۔ اشترے کہ چک کاریت، ہمے چک ار گوشگ بیت۔ کسانیں ار ءَ مالدار ارک ہم گوشنت۔ ءُ جڑ یا جڑکے پیداک انت۔ ار ءَ کہ سال توام بیت، بزاں پہ درک ءُ دور ءَ کپیت، گڑا جڑ گوشگ بیت۔ ہمے وڑا کہ استیں بازیں چیز استن کہ ہا ما اگاں یک کوٹی ءِ تہا نشتگیں، اگاں کسے نام بیت، ما زانت کت کنیں اے عمر ءَ۔ لوک اگاں پیداکیں، ہما لیڑہ کہ بار کش بہ بیت، گیشتر پہ بار ءِ کشگ ءَ کارمرز بہ بیت، بزاں گرانیں بار ءَ چست کت بکنت ءُ ہچ پرواہے مہ بیت۔ پہ بار کشی ءَ عادت دار بہ بیت۔ لوکیں اشتر مست ہم کہ استیں بیت۔ نوں دوستاں، بلے مئے ہمساہگیں زبانانی کرا چو کہ بلوچی ءَ انچو شایگانی نیست چو کہ اردو انت۔ آ گوشیت کہ استیں، اونٹ آ رہا ہے یا اونٹنی آ رہی ہے۔ آہانی کرا بس ہمیش بیت۔ بلے مئے کرا بچار آ چنچو ویژولائز بی۔ فاضل ءِ شعر اگاں ما گندانکی گوناپ کشی نگاہ ءَ چار ءُ تپاس کنیں، تہ ہما ندارگ مئے چمانی دیما کئیت ءُ اوشتیت۔ ہما ندارگ ءِ موسم، کیفیت، جنس، وہد ءُ پاس، بزاں ہر چیزا کہ استیں آ پدر کن۔ پہ درور، ملا فاضل ءِ کہ استیں شعرانی نیمگا رویں۔ آرے گوں نرپیلا، آرے گوں نرپیلا مڑائینتگ، آرا نرپیل گوں سینگاں بستگ، زہر کنیں آنا تیگ وتی شانتگ، بہت ءُ اقبالی ہر دو کم بیتگ ءُ نیکی چہ برچاں کہ بنا پرشتگ ءُ دستی ماں شاہ ءِ گردنا شپتگ، زہر کنیں شاہی دست ءَ وت گپتگ۔ اے شعر ہم شہ لچہ کار ءِ تہا شما ایشی ءَ ونت کت کنے۔ نوں اے دہلی ءِ جنگ ءِ اے شعر ءَ جنگ ءِ میدان ءَ ملا فاضل گوں، جنگ ءِ میدان ءَ ملا فاضل گوں گندانکی گوناپ کشی ءَ چون کنگا انت؟ میران ءِ اپس کہ نامی آر انت ءُ ظاہر انت کہ گوں نرپیلاں مڑتگ ءُ دوئیں فریقانی زور ءُ تاگت ہوں سہرا انت ہمے شعر ءِ تہا ملا فاضل ئیگا۔ یا کہ وتی شعر ءِ تہا وتی دوست ءِ پچ ءُ پوشاک، سہت ءُ زیور، قد ءُ بالاد ءُ آئی ءِ جان ءِ بند بند ءَ چون کہ استیں گیشینگ ءَ انت۔ و ملا فاضل ءِ شاعری ءِ زیبائیاں چہ یکے ہمے، آئی ءِ شاعری ءِ ہمے زیبائیاں چہ یکے گندانکی گوناپ کشی انت۔ بچار چی گوشی؟ گورمن بیا آسیں محرمے تکرار، زیریت گلاباں من قدہے یکتار، مسکل جنت و پہک کنت گلزار، بینی کبگی و کاگدیں منکار، پر رخش مالیت رشتگانی تار، سنبلش نندنت و کننت تیمار، دردہاں سیم و بابلی چابار، لکڑی میان و کابلی کڑیار، من گورا شار و من سرا سیمکار، راہ مجنون و سوسنیں گیوار، گردنی کونجی شدر و زیب و نار، بارگیں بورے سنج بیت شیشار، چو منے مستانی کتگ بیسار۔ تو بچار اے شعر ءِ تہا پورا ایں کہ استیں ندارگ مئے چمانی دیما ظاہر بیت کہ ملا فاضل چے گوشگا ایں۔ دوست ءِ دیم ءِ رژنائی، پونز و کاگدیں لن، وشبوئی، چو لکڑ ءِ سرین ءِ بارگی، دست ءِ کڑیار و گب، بالاد، پاد ءِ پادینگ و سمبہگ ءَ پد آئی ءِ بالاد و دروشم فاضل ءَ چو عکسکار یا یک کاگدے ءِ سرا گوشے پینٹ کتگ ات۔ یک زانتکارے نبشتہ کنت کہ بلوچی نیم عہدی شاعری ءِ زیبائیں ساچشتانی ڈولداری گوں گوناپ کشی ءِ ازم ءَ انت۔ چاکر و گوہرام ءِ داستان، شے مرید و ہانی ءِ داستان، شہداد و مہناز ءِ داستان، بالاچ و دودا ءِ داستان، کیا و سدو ءِ قصہ، امل ءِ و جیئند ءِ داستان، اے سرجمیں داستاناں شاعری ءِ اے مزنیں ازم ہوار انت۔ گوناپ کشی ءِ دروشم ہمک داستان ءِ شعرانی براہ و جلوہ انت۔ اے گپ ءَ صادق صبا کہ استیں ملا فاضل ءِ شعری ازم کہ آئی ءِ کتاب انت 2020 ءَ چاپ بوتگ، آئی ءِ تہا کہ استیں نبشتہ کنت۔ گوناپ کشی زیبائشتی درشان ءِ جوانتریں شکل و دروشم انت۔ شعر ءِ ساچگ ءِ وہد ءَ بوت کنت کہ شاعر ءِ مول و مراد یک انسانے ءِ بالاد و دلکشی ءِ کہ استیں پیش دارگ مہ بیت، بلے واردات ءِ حسن ءِ درشانی ایشی ءِ لازمی بارے و پدرائشت ءِ درشان ءِ دو تار انت۔ یکے گوشاں ایرموشیں پدرائشت، بزاں موشن لیس مینیفیسٹیشن، و دومی سر و پری پدرائشت، بزاں موومنٹل کہ استیں مینیفیسٹیشن۔ اے دو کہ استیں درشان ءِ تہراں۔ ایرموشیں پدرائشتانی تہا چیز یک جاگہ اوشتوک و ایرموش بنت، وہدے کہ سر و پری پدرائشتانی تہا چیز حرکت و سر و پر ءِ تہا انت۔ اگاں یک مردمے ءِ زیبائشتی گوناپ ءِ وانگ یا گندگ ءَ پد آئی ءِ چشیں تاثرے دیما کئیت تہ آ ناسرجم انت۔ وہدے یک انسانے ءِ گوناپ رد و بند دئیگ بیت تہ آئی ءِ دلکشی ءِ بیان ءِ تہا ساچشتکار ءِ اندریں ذات ہستیں جوزگ ءِ تہا ہوار بیت۔ و ملا فاضل گوناپ کشی ءِ دروشم ءَ چیزاں انچو گیشینیت، گوشے وانوک ہمودا گون انت۔ و پدا دومی گپ اش انت کہ ملا فاضل گوناپ کشی ءَ ہوں گوں سادگیں لبزاں نہ کنت۔ بیان ءِ زانشت ءِ کاربوجاں بزاں ٹولزاں کارمرز کنت۔ شعر ءَ شبین ءِ سیمسراں بارت و سر کنت و ہاس کن چار ءِ ردا و ملا فاضل ءِ وڑیں شاعرانی درور کسے سک کم دست کپیت۔ نوں اے شعر ءَ دلگوش کن ات کہ الم بزاں بیرک پہ جمبراں و گس ات گوار کہربا پہ ہور ءِ چہر ءَ چون کارمرز کنگ بوتگ انت و پدا وتی دوست ءِ گندگ ءِ گندانکی گوناپ کشی ءَ چون کنگ ءَ انت کہ سرجمیں ندارگ ءَ وانوک ءِ دیما پدر کنت و پدا اے ہم پیش داریت کہ آئی ءِ ہمراہ کئے و کئے انت۔ موسمی ترہوراں الم چو ہیما زدی، آ گس ات گواریں کہربا شنزان انت دردی، پر تماشائے رپتگاں سیلان ءِ ندی، من چراگ جاڑیں شانتگ انت گل بیتگ ودی، مات و باتی ہے گون اتنت کسب ءِ چارسدی۔ یک دمے ساسا کرتگ و واگشتاں پدی، موسم ہور و ساچان انت، شاعر پہ سیل و ندارگے ڈنا در کیت، نگاہاں شانکیت، ہما انت کہ دوست انت روگا انت، بلے تہنا نہ انت۔ یک نیمگے آئی ءَ وتی دوستیں دزگوار گون انت و دومی نیمگا آئی ءَ وتی چلوپہ کار و مولد ہوں کہ استیں ہمراہ۔ اے شعر ءِ تہا اے سجہیں ندارگ ظاہر انت۔ ملا فاضل ءِ شاعری ءَ گیشتر سر و پری بزاں متحرک گوناپ انت۔ گوشے ہمے دمان ءَ چمانی دیما ادا اودا روگا انت۔ فارسی شاعری ءِ تہا گوناپ کشی ءِ ہمے جوانی مارا سعدی ءُ حافظ ءِ کرا ہوں گندگا کیت۔ چریشی ہمے پدر بیت کہ فاضل ہما زمانگا ہوں چہ وتی کش ءُ کر ءِ زبانانی شاعری ءِ تہا زیبائی آروکیں چیزانی باروا آشنا ءُ سرپد بوتگ۔ اے گپ نہ کہ آئی ءَ شعوری صورت ءَ اے گپ آورتگ انت۔ سعدی شیرازی ءِ شعرا گوں گندانکی گوناپ کشی ءِ نگاہاں بچارت کہ بربود دلم در چمنی سرو روانی، زرین کمری، سیمبری، موہ میانی، بیداد گری، کج کلہی، اربدہ جوہی، لشکر شکنی، تیر قدمی، کدی سخت کمانی، در چشم حمل معجزہ آب حیاتی، در باب سخن نادرہ سحر بیانی، بے زلف و رخ و لال لب و شدہ سعدی، آئی و سری شکی و گباری و دخانی۔ نوں فاضل ءَ کہ استیں دلگوش کنے کہ فاضل چی گوشی کہ گردنا بندیت آلہیں بیکاں، من سرا ساحیل کنت سر آستینکاں، جوڑ کنت مسک و مہلبی مجگاں، ہم پما ماری متکگیں ہجگاں، جنتش وتی سیاہ و ڈکمیں گجگاں، لال ہودے من زاپران سوچیت، شکلیں گینت گوں روا سوچیت۔ یا کہ ما اے شعر ءَ وانیں کہ نشتگ کمامیان من گواتگرے نقشیں، کدہیں چم و پونز قلم کشیں۔ اے کہ استیں شاہلچہ کار ءِ شاعری انت۔ دگہ جاگہے گوشیت کہ لال گروکے من کلہے توکیں، او بیا بزیر دروتان و ببر پیغاماں دلیں، اودا کہ آہوگ ءِ تتار انت عین ماہلیں، و برزا برخیز کن شاہی بازاری حاملیں، و پرکہیب نشتگ اتلی سنگین ماولیں، شر سر و بے عیبیں سمبر و اور چاملیں۔ و بو حاملا من کدے زریں مینتگ انت، باڑوی گجگیں بیکی گوں نوکاپ ششتگ انت، سنج و گوناپی پہ سپت زلپی اشتگ انت، و دوست منا بنت کہ چو رگامی شنگینتگ انت۔ گوں گروکانی بر سر و آلا کینتگ انت۔ ملا فاضل ءِ شاعری ءَ ایدگہ ازمی کتہ کاری و ازمکاری ءَ ہوار گوناپ کشی ءِ ازم توانا انت۔ ہمک مزنیں شاعرانی گورا ازم ءِ شہار سک مزن انت۔ آہانی ساچشتاں بنگپ، تکنیک و ایدگہ شعری رہبند جتا، نوک و باز انت۔ بلوچی نیم عہدی شاعری ءَ اے رنگیں ازمی کتہ کاری و ازمکاری ملا فاضل ءِ پیمیں شاعر ءِ ساچشتاں بے کساس گندگ بیت۔ شرپنداں، سید ہاشمی ءِ پٹ و پولی کتاب شہلچہ کار ءِ 22می شعر انت کہ تاکدیم 154 ءَ دئیگ بوتگ۔ ایشی ءِ سرحال انت توپان ءِ لچہ۔ ایشی ءَ بوانت بچارت کہ ملا فاضل ءَ اے شعر ءِ تہا بصری گوناپ کشی، بزاں گندانکی گوناپ کشی چون کارمرز کتگ۔ توپان ءِ مزنی، آئی ءِ زور، مہلوک ءِ تچ و تانگ، گوسپند و دلوتانی واہ و زار، زید و آپ بندانی یک اناگہ گار و بیگواہ بوگ، ہمے ندارگ کہ آپ ءَ میتگ گون انت، لوگ و کاپر، جل و گالی، ہر ہم ٹک و جنس ءِ گندانکی گوناپ کشی ءِ چد و جوانتریں، بلکیں کش و گور ءِ شعرانی تہا یا شاعرانی کرا دست بکپیت، چوش کہ شاہلچہ کار ملا فاضل ءَ کتگ۔ اے شعر ءِ تہا ملا فاضل ءَ اے توپان ءِ سال و سن چو گیشینتگ انت۔ چار ات و چارشنبے ات، ماہ ربیع الاول ءَ، ہجرت ءَ 1229 ات۔ صاحب دلاں۔ جمبراں زورے کتگ چہ لک خرابیں حاملاں، بزاں توپان ءِ سال 1229 ہجری انت۔ و ایشی ءَ اگاں ما گوں عیسوی سال ءَ ہمدپ بکنیں تہ بزاں 24 فروری 1814 عیسوی بیت۔ ملا فاضل ءِ شعر ءَ دلگوش کنیت و پدا شہلچہ کار ءِ گندانکی گوناپ کشی ءِ کمال ءَ بچارت۔ چار ات و چارشنبے ات، ماہ ربیع الاول ءَ، ہجرت ءَ 1229 ات صاحب دلاں، و جمبراں زورے کتگ چہ لک خرابیں حاملاں، سرسرے چیرت نگورتاں گوں نگیگیں ماولاں، گوارگی آپستگ انت استین گوں درکوکیں شلاں۔ ہو، در فلک، نیم سما، رہدا، با ہیبت گرند کتگ۔ نو بہ نو، ذرہ بہ ذرہ، زر زمین پرچنڈ کتگ۔ و کردگار قدرتاں کروبیاں ہرچند کتگ۔ کل قدیم توپان لسانیں مہتراں پسند کتگ۔ ناگمانا ہر گورا شہکور گیابیں پرشتگ انت۔ من لداں سالوس و اشکال و پلنگش کشتگ انت و گریشگانی اژدیائش چہ دیاراں کشتگ انت و چپ و راست مردانی سلوات و منادی رستگ انت و تحت و بالشتاں پری پیکر چہ واباں جستگ انت۔ تحت و بالشتاں پری پیکر چہ واباں جستگ انت، سر درا و پاد شپادا دیم پہ کوہاں رپتگ انت و مرد کامداریں ناکام چہ ہیالاں گشتگ انت۔ مرد کامداریں ناکام چہ ہیالاں گشتگ انت۔ آں زمان و آں زمانہ ہگلوں نفیرت، دل ملولت آتریں، چہ دیار پیچاں ملاں جوار کت امام زریں، ملگزار آپا نشتگ شہر و ہابند، آپ بند میزریں و گلشنیں بازار و عالم قصر و ماڑی خیبریں، چندہا حور و ہزار نازیں کنیزک چاکریں، دل ربا و چم و مار و کلی بانک درمگوریں، کونٹ و تلی و گلیم و پل نالدان زیوریں، گجرات بندیں لہیپ و جل و گالی بیگوریں، ترشت و لوہی تاس و باز مطلب باز مڑادار و غنی و زرزوال ناماوریں، کارسری جپت و غلام و رئیس و دہکان بزگریں، باز تواندار و غنی و میر و کودا مہتریں، ہلکا گول و لانگہ و جادوگر و اور ساحریں۔ نوں اے شعر سرجم ءَ 71 بند انت و گوں اے شعر ءِ وانگ ءَ گوش یک تامرے چمانی دیما پچ بیت و گوناپ کشی ءِ ہمے سوبمندی انت، گوں شعر ءِ وانگ ءَ ہما عکس یا ندارگ مردم ءِ مجگ یا ذہن ءَ سر بکشی یا چمانی دیما ظاہر بہ بیت۔ چوشیں درور ملا فاضل ءِ شاعری ءِ تہا باز انت کہ ہما شعر ءِ وانگ ءَ ہما ساعت ءِ عکس چمانی آدینک ءَ ودی بیت۔ کنر لانچیت دست و آستینکاں، جاڑو ءَ گپتگ من سر ءِ باسکاں کہ بہ سرحالیت تازگیں گالاں۔ اے کہ استیں ملا فاضل ءِ شہلچہ کار کتاب کہ استیں سید ظہور شاہ ہاشمی ءَ پٹ و پول کتگ۔ یا کہ سے گوں آ 30 مردا گلائش انت، پنچ گونا 50 ءَ سر و مید انت، ہپت گوں 70 ننگرا میڑ انت، 150 15 ءَ گاڑ انت۔ اے پورا، اے ہمے میدان ءَ کہ استیں، اے چیز چمانی دیما انچو پورا ظاہر ءَ وھدے ما ملا فاضل ءِ شاعری ءَ کہ وانیں۔ یا کہ کوفہ ءِ موچی ءِ شعر ءَ دلگوش کن ات کہ اے گوشے یک تامری ٹکرے کہ گندانکی گوناپ کشی ءِ جوانتریں دروراں چہ یکے کہ راہگونا بازار ءَ ہوار بیتگ، دوتر نوجوان ءَ دچار بیتگ، چمی گوں آسکی دیدگاں کپتگ، یک برے نوجوان بے ہبر بیتگ، ہوشی چہ سالونکی سرا رپتگ و بے حساب زر محمدی زرتگ و قاصدے جوانا بشک ساتگ، قاصدے جوانا بشک ساتگ۔ اے سرجمیں یک شعرے کسے اگاں شما بوان ایشی تہا ہم کسے شمارا گندانکی گوناپ کشی ملا فاضل ءِ گندگا کاینت۔ آ بلند بہتیں قیمتی گوہر کشتنتے دیدگ دوئیں جاڑیں، ناستنتے من کدہے زریں و کدہ پہ دست قاصدا داتگ۔ اے پورا انچوش کہ چمانی دیما ہنوگیں ساہت ءِ کسہ ءِ کہ استیں گوزانیں و ما ملا فاضل ءِ شاعری ءِ تہا اشاں دیست کت کنیں۔ و مچانکی دروشم ءَ شاعری تریں کجام تہرے ءَ بہ بیت، آئی ءِ تہا درورکاری، امیجری و گوناپ کشی یا ہیال ءِ چاگرد بند کنگ شعر ءِ براہ ءَ ودینیت و چریشی ءِ تہا جتا جتائیں رنگ درپشنت۔ و اے ردا بی ڈبلیو ییٹس ءَ راست گوشتگ کہ wisdom speaks first in images۔ بزاں اگل ءَ چہ درستاں پیش گوں عکساں گپ و تران کت۔ پدا شہلچہ کار ملا فاضل ءِ ہمے پکچرل ایکسپریشن کہ استیں شعر ءِ کلیں حسن، مانا و بزانت ءَ چم و گوشانی راہ ءَ تاں دل و دماگ ءِ مجگ ءَ بارت و سر کنت۔ من وتی لہتے دانکانی تہا گوں واجہ سید ہاشمی ءِ اے گپاں گوں سید ہاشمی ءِ اے دانکاں آسر کناں کہ آ گوشیت کہ آ لچہ کاری ءَ کہ چہ بنگشا بلوچی زبان ءِ نیمگا دلگوش کرتگ، چہ آیاں مئے شہ لچہ کار درست ءَ دیماتر انت۔ زاناں ایشی ءِ دورگندیں سسا ءَ پہ جوانی زانتگ کہ گڈسرا باج ءَ بلوچی زبان ءِ جند بارت، پمیشکا ایشی ءِ لچہانی تہا بلوچی ءِ ہر زید ءُ ندارگ گندگ بیت کہ مرچی بلوچ ندکار ءُ زبان زانت ایشی ءِ منتوار انت۔ بلوچی زبان پہ شہ لچہ کار ءَ انچیں مٹ ءُ ملکیں ڈگارے بوتگ کہ آئی ءِ دل ءَ ہر رنگیں پلے کہ لوٹتگ کشتگی، ہر کشارے کہ لوٹتگی آئی ءَ کشتگ۔ دوستاں، اش ات مئے مرچیگیں سرحال ملا فاضل ءِ گندانکی یا بصری کہ استیں گوناپ کشی۔ شمارا مرچی مئے اے مراگش شما چون مارے، چون دیست؟ اگاں شمارا دوست بوتا، تا ایشی ءَ المی ءَ لائک بکنے، شیئر بکنے گوں وتی دوستاں، مئے مراگش ءَ یا مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ایت۔